خبر هئي، تڏهن به الائي ڇو هي در ڏي نظر هئي. تسبيح کڻي توڻي مصلي تي ويٺس، اها ئي اندر ۾ اوهان جي پچر هئي، تڏهن به الائي ڇو در ڏي نظر هئي. خوشبو هلي مون ته سمجهو تون آئين. خوشبو هلي مون ته سمجهو تون آئين. چيو دل چريا هيء هوا جي لهر هئي. چيو دل چريا هيء هوا جي لهر هئي. تڏهن به الائي ڇو در ڏي نظر هئي. تون ايندين نه مون ڏي اها به خبر هئي. تڏهن به الائي ڇو در ڏي نظر هئي. ٻڌي موت منهنجو تون روئجان نه جاني. ٻڌي موت منهنجو تون روئجان نه جاني. سعيد ڇا ڪري هيء دنيا دم گذر هئي. سعيد ڇا ڪري هيء دنيا دم گذر هئي. تڏهن به الائي ڇو در ڏي نظر هئي. تون ايندين نه مون ڏي اها به خبر هئي. تڏهن به الائي ڇو در ڏي نظر هئي. واه مير صاحب واه واه بهترين تمام بهترين. ٻيو ڪو شعر وغيره ٻڌائيندو ناظرين کي توهان جي جيڪا پنهنجي شاعري وغيره هئي جيڪا ٿورو ڳالهايو ٿورو لائيو پيا توسان منهنجو نينهن نئون هو توسان منهنجو نينهن نئون هو مون لئه اهو ڏينهن نئون هو توسان منهنجو نينهن نئون هو مون لئه اهو ڏينهن نئون هو تنهنجي وڃڻ کان پوء وسيو جو تنهنجي وڃڻ کان پوء وسيو جو اکڙين مان سو مينهن نئون هو توسان منهنجو نينهن نئون هو مون لئه اهو ڏينهن نئون هو. مهرباني مهرباني ٻيو ڪو ناظرين کي ڪجهه ميسيج وغيره ڏيڻ چاهيندو توهان اڄڪلهه جي دور ۾ يا شاهه محبت جي باري ۾ يا ڪنهن جي باري ۾ ڪوئي ميسيج وغيره ڏيڻو هجي توهان کي. ميسيج اهو ئي ڏيندم ته زندگي هيء زندگي ناهي، هيء حياتي آ. حياتي کان پوء مواتي آ، مواتي کان پوء زندگي آ. جيئن قرآن ڪريم ۾ لکيل آ ته پوء موت کي به موت ڏنو ويندو، پوء زندگي ئي زندگي آ. جيڪڏهن هميشه انسان رهڻ چاهي ته پنهنجي ڪردار کي سهڻو ڪري، محبتون ونڊي، پيار ونڊي، مرڪ ونڊي، ٽهڪ ونڊي. واھ سائين واھ مهرباني مهرباني.